Salam alaikum. اليوم غادي نوجد لكم بيتزا تركية. Aujourd'hui, je vais préparer une pizza turque. نحتاجو مغرفة سكر، زوج مغارف ديال خمارة بولونجير، ومغرف ملح. 2 cuillères à soupe levure boulangère, une cuillère de sucre et une cuillère de sel. 600 غرام فرينة، 600 غرام de farine. نتلاقاو فيما بعد. ونحط السكر، نحط السكر والخمارة. Alors ici j'ai mis de la levure, les 2 cuillères de levure boulangère avec une cuillère de sucre. مغرف سكر وزوج مغارف خمارة بولونجير، نديرهم مع شوية ماء دافي. Comme ça fait lever rapidement. نتلاقاو فيما بعد. نبدا الطريقة. ها الخمارة طلعت مع السكر، ماذا بكم الماء يكون دافي، دلو تياد. هانيكم نعجنهاش غير شويه، واحد 5 دقائق هكا، ومن بعد نزيد لها 2 مغارف تاع زيت الزيتون. Je rajoute 2 cuillères de l'huile d'olive. Je pétrerai vraiment un petit peu, genre 3 minutes à 4 minutes, et après je la laisse lever et reposer. Voilà, c'est ce qu'il faut. هادو هما المقادير تاع الحشوه. من بعد ما قلت لكم الفخ تاع البيتزا التركيه، درت الفيونطاشي يتقلى مع البصله والفلفل الحار والطماطم وبابريكا حمراء وكمون ومغرف ملح مع زوج مغارف زيت الزيتون. Alors dans la farce j'ai mis de la viande hachée comme je vous ai dit tout à l'heure, avec des tomates, oignons râpés, un piment râpé aussi, cumin, paprika et sel. Et là maintenant je vais voilà la pâte من بعد ما خمرت. نرش عليها شويه فرينه. Je mets un petit peu de farine dessus. Voilà, je le coupe. 600 غرام فرينه دارت لي ابوبري دلي 4 بيتزا. Avec 600 grammes de farine, ça fait 4 petites pizzas. Ça faire des formes de la pizza. Voilà. La pâte, هكا ندير الفرينة. Je mets un petit peu de farine pour l'étaler. ناخذ العفخ. البيتزا التركيه، ما هذه البيتزا الطريقه هذه
حنايا اون جينيرال نديرو الطماطم هي الاولى، وهذه لا ديري لا فارس اللي قلت لكم عليها بلا فيانداشي، ديريها هكا بحال هكا، تمشوها في كل بلاصه. وتجي بحال هكا. Voilà. On la roule comme ça. Comme un bateau. على شويه بلايصه هنا ما درتش فيهم. فوالا نرمو عليه الفرماج. فوالا بحال هكا. نزيد عليها الزيتون. ما فيهاش لا طوماط بحال البيتزا الاخرى.